اے تصویر مبارکہ خاتون ݙیکھو، جئیں 7 مہینے وچ 25 مردیں نال شادی کیتی ہے، اور ہر مرد نال شادی کر کے اوکوں لٹ مار کر کے یا تاں اوکوں مار گھتیندی ہے یا اوکوں طلاق گھن کے وت ٻئے نال شادی کریندی ہے۔ ہݨ او خاتون گرفتار تھی چکی ہے۔ اے واقعہ بھارت ہے، انڈیا دے وچ اے واقعہ پیش ہے۔ اے عورت 7 مہینے دے مختصر دورانیے دے وچ 25 مردیں نال شادی کیتی ہے۔ ہک دے نال شادی کریندی ہئی، اونکوں لٹ مار کر کے اوندا پیسہ، اوندی جائیداد یا تاں اپݨے ناویں کروا گھندی ہئی یا ول پچھے اوں بندے کوں مار کنے قتل کر کے اوندی جائیداد جیلے ایکوں حاصل تھی ونڄے ہا، ول اے کہیں ٻئے دے نال شادی کر گھندی ہئی یا ول اوں بندے کولوں طلاق گھن گھندی ہئی۔ جیلے اتھوں دی مقامی پولیس کوں پتہ لڳے، انہیں ایندے خلاف ایکشن گھدے اور ایں عورت کوں گرفتار کر گھدے نے۔ یار، دنیا دے وچ پتہ نہیں کیا کجھ ݙیکھݨا پو ڳئے۔ پیسہ اتنا عزیز تھی ڳئے لوگیں کوں، ݙیکھ سڳدے ہو، نہ عزت دا خیال رہ ڳئے، نہ آخرت دا خیال رہ ڳئے۔ پیسہ صرف ایں دنیا تے وقتی طور تے انسان دی آسائش واسطے، باقی اے نہ تاں بخشش دا ذریعہ بݨ سڳدے اور نہ ہی تہاݙی کہیں مشکل وقت وچ پیسہ کم آ سڳدے۔ خدا نخواستہ انسان جیلے بیمار تھیندے، کہیں اینجھی موذی مرض دے مبتلا تھی ویندے، جیلے ڈاکٹر جواب ݙیندن بھئی ساݙے کولوں ڳالھ ساݙے وس کولوں نکل ڳئی ہے، ایں بندے دا ہݨ علاج ممکن کائنی۔ اوں ویلے کروڑ پتی، ارباں پتی لوگ وی بے وس تھئے پئے رہندن، نہ تاں انہیں دی اولاد انہیں دے کہیں کمیں آندی ہے اور نہ ہی انہیں دی جائیداد انہیں دے کوئی کمیں آندی ہے۔ جیڑھی لوگ بے ایمانیاں کر کولو یا مختلف طریقے نال جمع پونجی کریندن، اوں ٹائم اے ݙوہیں چیزاں، نہ اولاد انسان دے کمیں آ سڳدی ہے اور نہ ہی پیسہ۔ باقی ایں خاتون کوں ݙیکھو، ایں پیسے دی خاطر ایں اپݨی عزت تک وی لیلام کیتے سی۔ جیلے ایں دنیا توں اے رخصت تھی ویسی، ایندی وفات تھی ویسی، تے پیسہ ایندے کیہیں کم دا ہوسی؟ یا ہیں جا دنیا تے وی اللہ تعالیٰ ایندے کولوں حساب گھن گھنے، ایکوں کہیں اینجھی موذی مرض مبتلا کر ݙیوے، اے پیسہ ایندا کہیں کم نہیں آوݨا۔ انسان دے صرف اور صرف اعمال اور انسانیت واحد ݙو چیزاں ہن جیڑھیاں انسان کوں آخرت وچ وی کامیاب کریسن اور ایں دنیا تے وی کامیاب کریسن۔ بقایا دوستو، تساں اپݨی رائے دا اظہار کمنٹ باکس تے ضرور کریسو۔ ویڈیو کوں لائک کر چھوڑیسو، دوستاں دے نال زیادہ کولوں زیادہ شیئر کریسو۔ تہاݙیاں محبتاں ہوسن، ساکوں اپݨے محبتیں وچ تے اپݨے دعائیں یاد رکھیسو۔ فی الحال اجازت منگدے ہیں، اپݨے خیال رکھے، اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو، اللہ حافظ۔